Hashem, Ayah Hashem, Hashem Ra. Oh, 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 Ayah Hashem, Hashem Ra. Oh, la fétichiozo, par la jeunesse algérienne. Oh, Rachid, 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 فوالا إبازيغا للجزائر ومسلمة تحية الجزائر تحية الجزائر لي صداف هيا روحوا لي صداف روحوا فوالا صافي بليزيغ رانا في تيجي وزو رانا في مدينة تيجي وزو صافي بليزيغ لصوم رشيد لصوم لعفتكم السلام عليكم رشيد لصوم صباح خوكي بسم الله عليك أهلا بكم بارك الله بارك الله فيكم لصوم لصوم رشيد Allez, stop les Algériens. Allahu Akbar, Rachid Likas. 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 Vive Tizi Ouzou, vive l'Algérie, Inch'Allah. Voilà, belle aka, les belles aka. Voilà, ça fait plaisir. L'yom n'a pas même l'yom, machallah. Il fait très très beau. Ah, et tout. Très chaud. Ah, il fait très très chaud. Merci beaucoup. C'est gentil, merci beaucoup. Merci beaucoup. Merci beaucoup. Voilà. Au premier étage. Ah, il est goûté. Je t'avais vu, voilà. Ah, il y a Rachid, hey. Rachid Likas, photo. Tahia al-Jazayr. Bien sûr, Tahia al-Jazayr. Tahia Rachid Likas. Allah yahfadkom. شوف شوف اروح اروح صحيتو الله يحفظكم والله اليوم صافي بيجيع مليح ليا مليح فوالا اون فايت لا اي اون فايت ديسكوتي فوالا اي بلا قلبك اي بلا قلبك نورمال نورمال اجا خلو بيفوتو معليش فوالا صافي بليزير لا عايز شو بس فوالا اي بلا قلب اطلع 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 هيا دوقا دوقا هيا بسم الله اطلع اطلع صلي لا لا وين ولا فوت ما فيهاش الماء لا ولا كيفا ورا الماء ورا فوالا فوالا صافي بليزير ان شاء الله ان شاء الله فوالا صافي بليزير لا حفظكم بريزيدون بريزيدون عزوا الفلاوان والسلام عليكم يا بلاد وبلاد تيجي وزو ان شاء الله ان شاء الله ان شاء الله نبنوا دولة القانون في بلادنا ان شاء الله نوتر اوبجيكتيف سي لا ميز ان بلاس دان ايتات دو دووا ان الجيري ان شاء الله انتخابات تاع 4 جويي مقاطعة بوركوا يفو بويكوتي يفو بويكوتي اروح ديجاج اروح اروح لي انا اروح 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 لي انا اروح اسمع ما اروح ديجاج اروح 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 قلت لك شوف اي واحد راه مع النظام هو اللي ديجاجي اي واحد اللي راه مع السيستم هو اللي ديجاجي فهمتوني ولا لا اي واحد اللي سرق دينار بالخزينه الجزائريه هو اللي ديجاجي الجزائر ديمقراطية أي واحد من حقه يهضر حتى يشبع ولكن لازم يحترم أخته ويحترم أخوه سي دون لو ريسبي كو نو زالو باتير ان فيريتابل ايتا دو دوا فوالا اروح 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 لي انا اروح اروح راشد بريزيدون اروح ديمقراطي اروح راشد بريزيدون راشد بريزيدون راشد بريزيدون راشد بريزيدون معكم وبكم ان شاء الله وسافي كي سيام كابيلي على بالكم بها الولا اللي كانوا ضد السيستم هنايا في تيجي وزو في بويرة في بجاية في بومرداس في باتلا في خانشلا في أم البواخي
Nous sommes dans la terre des libertés. والشهداء ربي يرحمهم والمجاهدين هنايا اللي بداو هنايا اللي بداو في الولايات الشرق في زبالة في وهران يعني هنايا رانا ضد هذا السيستم اللي راه يحقر في المواطنين الجزائريين. سمعتوا واش داروا البارح؟ قالوا البارح في الجامعة الجزائرية لابياغي دخلت في الجامعة وبداو يقبضوا في لي زيتيديون. On ne va pas accepter que ce système égare les étudiants algériens. C'est la raison pour laquelle il faut combattre ce système, mais il faut le combattre pacifiquement. Là, on est contre les élections. C'est le 4 juillet parce qu'à la balle là, c'est des élections truquées. Truquées, Mzourid. Parce que Brahmi Diro voulait des systèmes, c'est Wassab. Ou là, Marlage Barine, Belle Goulou, Goudem Al-Alem Kamel. باللي كاين الديمقراطيه في البلاد وهذه الديمقراطيه فاسده. اتفضل اربع شبكك شبكك يبغيك هكذا ولا لا؟ صح الحمد لله شبكك. على بالك بلي كثرت لي روم هات ميكانيسيا باش يبريزونتيك داخل الجواب شغل تقدر تجاوبني علاش شغل حسبت انت الدستور كيما حسبوه هما فهمت كيفاش؟ هل تلعب بالدستور ولا لا؟ لا هكذا سامون كنت كونفيونس درت النش كيفاش جبنا ميكانيسيا بريزونتيك لو كان خليت روحك كيما كنت هكذا هذاك الشاب راه عندو كيجبدك الشاب اللي راح يطلعك ماشي بلا ما تجيب ميكانيسيا ولا هم يحزنوا حنا هما عبسوا على القانون حنا عبسوا عليهم كاع نطلعوك بريزيدون دوك جبت ميكانيسيا كيفاش طلع واحد بريزيدون كيفاش طلع واحد يا خويا ما يا خويا ما بغاكش ما حشمولكش تعليمات يا خويا ما في التليفون تجبد روحك يا خويا قالوا لك ما كاش ما تاكش بارتيسيبي ليزيكسيون بريزيدون لا ماشي كيما هاي قالوا لي ماشي بالنسبه للدستور قالوا لي جاونا التعليمات ما يقبلوش الملف تاعي لو كان خليت روحك كيما كنت 2014 كيف لا خطر هذه ما ناش 2014 ما كاش مي باس لك الشاب كاع خرج لو كان خليت روحك كيما كنت بك راح تطلع باش انت تطلع روح الشاب يطلع كذراع لا الشاب يطلع كذراع الشاب يطلع كذراع لا ماشي ذراع انا سلمي خويا لا حنا ذراع عليهم هما انا سلمي لا لا قالوني ذراع عليهم هما وحضاري ذراع عليهم هما ماشي عليك انت شوف كيفاش حنا نديروا الذراع عليهم كيما داروا الذراع علينا حنا نديروا الذراع ذراع نطلعوك بريزيتو مي كي درت لي هذه تاع الميكانيسيا شغل لا ماشي لا معليش معليش شغل بك ولا الناس ما باش كيف انا بون كيني شغل مونت كونفيونس كيفاش حشيتها لنا حشيتها لكم كل شفافيه خلي جاوبك انا يا داروا لي قلت لناش مع الاول ما تقدرش تقول هذه تدخل في استراتيجيه سياسيه شوف تعرف محفوظ نحنح ولا لا الله يرحمه شيخ محفوظ نحنح كان رئيس حزب حماس في 96 ويحيى عدل الدستور باهي منا شيخ محفوظ نحنح ربي يرحمه باهي ترشح زادوا واحد المادة 73 هذه المادة واش تقول؟ تقول باللي واحد اللي ما داش الثورة الجزائرية ما يقدرش يترشح واش دار مسكين؟ مسكين ما يقدرش يترشح قالهم لا غالب أنا ما نقولش لا غالب خويا أنا ديمقراطي بغا يديروا لي عفسة أنا نديرهم عفسة بالطريقه قانونيه ماشي قانونيه هي قانونيه طلع ميكانيسيا من بعد انت بابا ميكانيسيا على بالك ولا لا اسمع يا صدور اسمع حد شي باقي با كومبيتون الله يرحمه اني با كومبيتون دي طاب ميم با ان بريزيدون يا خويا الفيس هذه سيت اون استراتيجي الناس لا لا تحشيش لي شاب تيجي تاع استراتيجي اني رو كيما تي زيغور كيما تي سيتي انا تبعتك مي توا تي ما تي سي كي طلعت هذا Je suis désolé de vous avoir déçu. Je suis désolé de vous avoir déçu. C'est une déception. Je comprends votre déception et je la respecte. Oui, d'accord. Je la respecte. Comment tu vas régler ça? اليوم 4 جويلي ما ترشحش ما تزيدش ترشح راني معاكم مواطن عادي مع الشعب الجزائري وما ترشحش اون 2007 رشيد النكاز اتكلاري En 2007, Rachid Nkaz est candidat à la République française. Vous êtes au passage dans un antenne de télévision française à la 2, arrive au journal du 20h.
Rachid Nkaz a déclaré qu'on n'a qu'une seule république, c'est bien c'est la République française. Rachid Nkaz, comme le malheur des citoyens, il n'a une deuxième république, c'est le sort des Algériens. Comment vous pouvez expliquer ça? Nanas, deuxième question, ça vous dérange pas? Anna, vous êtes, moi pour moi, vous êtes un escroc politique. Vous êtes un arnaqueur. Laisse-moi, moi je parle à Rachid Nkaz. Je suis un milliard. Est-ce que vous pouvez nous faire une déclaration? Oui. Principielle. Une déclaration principielle. Oui, tu vois là. Vous avez oublié, j'étais un jour au niveau du tribunal, je vous ai dit je suis journaliste. Je suis avocat. Bien. Vous allez faire une déclaration. Vis-à-vis de la nationalité. Une déclaration de principe, une déclaration, je vous le demande. Faites-nous une déclaration de principe vis-à-vis de novembre 54. Faites-nous une déclaration. Rachid Nkaz, je l'ai d'être un journaliste au tribunal, il m'a donné la. Moi, je réponds à tout le monde. Comme ça. Je réponds à tout le monde. Vous faites une déclaration de principe à la hauteur de. Essayez de moduler votre position parce qu'il ne sera pas. Par exemple. Vous savez de quoi vous êtes. ديرها مليح في بالك باش يخرجوا من البلاد لازم لك 10 مليون دجل كي فون ساكريفي باسكو يزون دي بي دي بيسونس يزون دي زاليي يزون دي بيسونس يزون دي زاليي لا فرنسا لا ليي د الجزائري يفون با بير بارك تغلط في روحك فون ساكريفي نون سولمون 1,500,000 سي لا فرنسا كيتي الجزائري افيك 1,500,000 de martyrs, mais cette fois-ci, ils vont quitter l'Algérie avec 10 millions de martyrs. Inch'Allah, avec 10 millions de martyrs. C'est le pacifisme, le pacifisme,
Le pacifisme n'a jamais été un acte avec les vampires. C'est des vampires. C'est des vampires. Le système est un vampire. Je suis un homme. شوف هذا الانسان قال لي لماذا ترشحت في فرنسا في 2007 يا جماعه العالم كامل على باله باللي دافع على المسلمين في فرنسا وفي اوروبا هذا الواحد يعني العالم كنت انا اللي دافع على المناقبات في اوروبا كامله في فرنسا في بلجيكا في سويسرا في نمسا في المانيا في دنمارك في بلغاريا في ايطاليا يا جماعه هذا الواحد في العالم اللي تنازل على جنسيه فرنسيه في 2016 ناس يشروها بالدراهم انا يا تنازلت عليها بسم الله لا حول يا جماعة هذو الناس الحل الحل يا جماعة الحل لا طبعا الحل يا جماعة ب 62 وعلى بالكم حسين عيد أحمد الله يرحمه ب 63 هو يدافع وما قدرش contre la mafia ou Mardersh. Elle fait le bâti contre le système, contre la mafia ou Mardersh. يا والله ما يخرجوا من الكرسي داروا مغربي في المراديه اسكاره على الشعب الجزائري لا سوليوشن هي بوليتيك احنا سلميه كليه وكنصيف كليه حياتي كاع وانا ندير سلميه تخرج من صار كل شيء بالله وكل شيء بصح حنا وكنوقف حنا لجان وكنزيلوا رواحنا وندوروا على هذه الدوله اللي راها غابنتنا والله الا ندير والله الا تولي مليحه ان شاء الله ان شاء الله على بالكم هذو الناس بون au début on sait bien que vous avez eu beaucoup de personnes qui vous ont suivi d'accord très bien ensuite après le jour où vous avez nommé votre cousin ou bien c'est pas moi très bien vous avez présenté il y a beaucoup de personnes qui ont perdu confiance en vous une partie très bien après c'était mieux après bon mais allez très bien comment expliquez-vous déjà ça premièrement et deuxièmement comment vous allez faire pour récupérer la confiance de certaines personnes très bien يعطيك الصحة يا جماعة النهار الأول كي قدمت الملف تاع ولد عمي هذه داخلة في استراتيجية سياسية كيما إردوغان في تركيا وكيما بوتين في روسيا العالم كامل فهمها الحمد لله جي في ان لايف لا نوي دو 3 و 4 مارس وفهمت الشعب الجزائري 7 مليون بيغسون تبعوا اللايف في فيسبوك 7 ملايين ويعطيهم الصحة وفهموا والحمد لله Il y a 15 jours, j'ai été reçu par 50 000 personnes à Chlef. 20 000 personnes. Donc, alhamdoulilah, Chabia, Zed Talat encore plus qu'avant. Parce que Chab, Fab, surtout, qui d'un pour Rabbi. في المرادية الشعب فاق باسكو هذا النظام برضو pourquoi vous avez nommé votre cousin
vous l'avez présenté votre cousin, autant qu'il est mécanicien, autant que vous aviez l'autre, votre secrétaire général, je ne sais pas moi. Je vais vous répondre. Pourquoi? Je vais vous répondre. Yajma, le 23 février. Avec un har. J'ai compris. Mais Khalounis, notre chat. Le 23 février et le rendez-vous. Ben, je laisse instaurer le 3 mars. Il y a 10 jours. À Shriyeb, ou Anaya, en otage, pour Douartei. Attends. Jobek. Impossible. C'est à Shriyeb, ou Anaya, تحت إقامة جبرية وقدم واحد جديد وبهلب 60,000 استثمارات le jour où il y avait le changement de constitution où Inter ou Pelé pouvait pas se trancher à Asiat لازم تكون résident en Algérie pendant 10 ans, c'est ce jour-là que vous saviez bien que votre dossier sera rejeté. انا عندي دليل هذه تروي عليك ارجع خويا وي عندي دليل بعد باسبور بعد برمي تاعي مخدوم في 90 كارطه طالبوت مخدومه 94 عندي دليل باللي عندي 29 سنه مقيم هنايا في الجزائر جي 29 ans de preuve de résidence en Algérie et j'ai jamais voté à l'étranger ou jamais d'être permis pour خارج انا اتصلت بالمجلس الدستوري في janvier قلت لهم هل عندي مشكل بالنسبة للملف تاعي؟ قالوا لي سي رشيد اون اوكان بروبليم معاك جيب لنا 60,000 استمارات ورشح روحك دونك جو نافي اوكان بروبليم. بوركو فوزا جو نومي فوتر كوزان الور باش تكون اوكان بروبليم. ما تسمعش نقول لك ولا لا؟ جاهم تعليمات كيما وصلت المجلس الدستوري. Je vous réponds, pas du tout. Allez-y, roi, comme le 3 mars, qui traite le majlis de Touré, qui a laissé Rachid, qui a eu la talibette, ma cadrouche. Au dernier moment. Oui, le jour du rendez-vous. Le rendez-vous. Je vous réponds, allez. Allez, c'est fini. Je lui réponds et je lui réponds. C'était le jour même. حنا اللي جا المساغر باش ما نروحوش حق الله غير جبنا كاع فيزا لتركيا روحوا حرقه هاي العجوز ديالي هاي هنا الله يبارك هاك شايف ما نبكيهاش يا رشيد ما نبكيش الميمه نحبوا هاد البلاد نحبوها حتى لتم هاك شايف بصح وشنو كاينه حاجه كي تحكمها يا رشيد يا راسي كي تحكمها من الاخر حنا واش يصحنا المساغ اعطونا دي بوست ترافاي انا تعطيني بوست ترافاي شباب بيان اسوري نعلبوها فرنسا ما باتش في الكرتون انا ما بكيش يما فهمني ما ندخلوش ما صح شحال شحال زعما نزيد باش نستناو ولادنا باش يصيفوا منصب العمل تاعهم ان شاء الله جاوبكم معليش يا جماعه جاوبكم اتون جو ري شوف هذه الشبيبه الجزائريه اجا جاوبوا اجا جاوبوا قبل معايا كاين الناس باغيين نديروا معاك لا فونت ابخي وي ابخي ابخي شوفوا الهدف تاعنا شوفوا لو كان ندوها ان شاء الله باش في نهار باش في سمانه باش في شهر باش في عام نستقبل العمر حاجه الاولى حاجه شوف حاجه جاوبوا الله يبارك حاجه الاولى ديروها في كل دائره كان 500 فوالا ديروا منطقه ما تقول لك ديروا منطقه صناعيه بدون ضرائب
بيجيبوا استثمار تاع الجزائريين يديروا في الخارج بيديروا شركات في الجزائر وبيخدموا شبيبة. شوفوا في عابين ان شاء الله، شوفوا عابين عابين ان شاء الله. نبداو نزعموا سلاحة سياحة ثقافية كما في تركيا. في تركيا كان فوالا il faut attendre au moins 2 ans madame. 2 ans. Merci pour nous. نحكوا على الكتب ديبلوم. J'étais à côté de la cabine, je suis avec un AVC. J'étais là-bas, vous êtes venu là-bas. Je connais le système, je connais le collège. Le message est libéré, c'est bon, on a compris le message. C'est bon, c'est bon, c'est bon. Je suis sur le terrain depuis 1982. Je réponds à madame Ali. Oui, je reste là. Vous êtes venu à son bureau. Madame. J'étais là-bas. Oui. Je les ai empêchés de faire quelque chose. Oui. Ils sont en train de. Je vais vous dire quelque chose. Moi. Le reste de son intérêt. Je ne bouge pas d'ici, s'il vous plaît. C'est un mouvement de provocation. Pourquoi? Restez lucide. Pourquoi, monsieur? Restez pacifique, restez lucide. Continuez votre parole, marhababé. Kamel Klam. Kamel Klam. Kabylie, en territoire libre. C'est ma zèbre. Je vous pose uniquement une question concernant les 126 martyrs. Quelle est votre position par rapport aux gendarmes assassins? Je vous réponds. Est-ce que on a considéré qu'avec un casse-croûte avec Yahya, l'affaire est terminée? L'affaire est terminée, mais elle est terminée. Je vous réponds. Quelle est votre position par rapport aux 126 martyrs? Je vous dis en direct. Je vous dis en direct. Je vous dis en direct. Vous êtes le premier. Vous êtes le premier concernant ce message officiel ou pas. ولا فيها تلاعب قضية نتاع التمازيغ. Je suis pour l'ouverture de l'enquête. Je suis pour la réouverture de l'enquête pour savoir qui sont les responsables de l'assassinat de par rapport à la langue tabazir. C'est une langue nationale et officielle. Et il faut la respecter en tant que telle. Voilà ce que l'on fait. Oui. Mais dites quoi? N'ayez pas peur de la provocation. Peur de personne. Restez à votre place. Kamel, je n'ai pas peur des provocations de qui que ce soit, madame. Vous évitez, vous êtes venu à son métier. Ma sœur, où est-ce que tu t'aimes? Là, remarque, tu vois. C'est ma zozée, quand il y a d'un. Anna, je t'arrête. Moi, j'ai donné rendez-vous il y a 15 jours. D'arrois exprès. S'il vous plaît. En ce jour du 18 avril, j'ai envie de rendre hommage aux Kabyles qui sont morts, aux jeunes Kabyles qui sont morts pour la Kabylie. Voilà, ça c'est le plus important. Pour la liberté. Et pour la liberté. Voilà. Depuis que vous tout fait la télévision. Il y a longtemps. Vous avez 10 milliards, monsieur Nguyen. Oui, Alhamdulillah. Alhamdulillah, Rabbi Aoun.
انت ما دناش الميتينغ تاعك كنت خير منه هذا الموقف تاعي هذا جواب شباب طربيا يعطيك الصحه وانت يا واش درت للشبيبه ولا الشباب الجزائري في الشلف ولا في تيزي وجو ولا في وهران من غير الهضره الهضره واش جاوبك جاوبك اجا جاوبك جاوبك لا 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 واش درت اسمعني واش المشروع خليني نكمل خليني نكمل واش المشروع اللي درت للشباب من غير الهضره شوف يا جماعه انا من 2016 حتى 2018 داروا لي تحت اقامه جبريه غير قانونيه بغيت نشري قناه كي بي سي والخبر 40 مليون يورو 40 مليون يورو بعد سوفي 215 جورناليست باسكو ما قبلوش ربراب يشري قناه كي بي سي ومجموعات خبر واش دار هذا النظام جواب تاعو دار لي تحت اقامه جبريه غير قانونيه ما بغاش يخدم لي الاقامه ما بغاش يخدم لي بردي ما بغاش يخدم لي باسبور ما بغاش يخدم لي اي وثيقه ما بغاش يخلي يشرب قهوه في بلادي وكي قلت له دير استثمار في الجزائر ما بغاش وهذه بالدليل جي دوموندي ا كول الجزائريان d'appeler le ministère de la communication pour leur demander pourquoi ils refusent que j'achète le journal Al Khabar et la chaîne KBC. Et ils ont préféré saboter la chaîne, saboter le journal pour empêcher M. Labrav et M. Dekaz et Chilou Hadil Hadil Kanawan. Hadil Nizam, t'as un permis ou l'Allah? عندك برمي؟ عندي اه عندك باسبور؟ عندي انا ما بغوش يخدموني لا برمي لا باسبور لا كرطة الفوت لا إقامة هذا النظام فاسد ما راش باغي بلي يدير الاستثمار في البلاد بصح ان شاء الله كي ندوها هذا الاول اللي يدير الاستثمار في 48 ولاية واليوم واش راني ندير؟ راني نخلص كاع المخالفات تاع الحقوقيين في 48 ولاية نخلص محاميين بيخرجوا الناس من الحبوسات انت واش راك دير خويا معليش نديرك تعقيب على واش قلت معليش اسمح لي لعنين ولا لا انا ربنا ما يسمح لنا شوف معليش اروح لي اروح هذه جاي On est fatigué du système corrompu. On vous salue à la chajaa taak parce que vous avez encouragé le peuple jazairi le silmiya et nous madabina le tayer tqaddem ma bghinach nwelo le lor ma bghinach ysil le dem madabina nعيشو la jeunesse taana هنا في الجزائري نخدموا ونشقاو ما بغيناش نروحوا نحرقوا باسكو لحقنا لواحد البلا ميم لي فام ميم لي ميم
les hommes, les pères de famille, les mères de famille, alors que Bled Hadi m'a tout à million شاهد هنا يوفو في كونفيونس ماذا بينا تكون صوت بين الشعب والسلطه حنا يوفو في على بالنا كاع واش قاسيت على بالنا واش جوزت اون سي تو مي ماذا بينا ماذا بينا ما تخليناش في الستريت يوفو في كونفيونس جو سوي فريمون فيير دو فو باسكو ابري طون داني تولي البلاد داك جو سي بلي يا وي بوكو دو بروبليم مع ليتا نتا مع ليتا ايتو Mais toujours, tu as خرجت d'ailleurs, mais tu n'as même pas les gardes-corps. Je salue ça de votre part. Tout va les gardes-corps. Je vous salue. Tout va les gardes-corps. هذوما لي زعما المهم عدي تعقيب على واش قلت شي داز ما بينا توصل صوت الشعب ما بينا توصل صوت الشعب وما بينا ما بينا ما يكونش انقلاب ما بينا ما تكونش حرب باسكو رانا خايفين ان شاء الله نبقاو سلبيين ان شاء الله ميرسي بوكو سي جونتي ميرسي افو ميرسي بوكو تي ماجا شي نكاج عندي تعقيب اسمح لي عندي تعقيب اسمح لي اسمح لي لا نين ولا رخوا الكوك انا ولا ديك ما بون عندي تعقيب على واش قلت هكا قلت ما عطاولكش البيرمي ما عطاولكش الباسبور فهمت خديت مثال قلت حبيت نشري كابيشي ما خديتش معليش خديت المثال تاع سير برام سير برام نعرفو دار مشاريع في الجزائر دار مشاريع للشباب انا نحبو جامي تلاقيت به تلاقيت به هو بعيد عليا ب 10 متر عمري ما تلاقيت به ونعاودها لكم راجل فحل فحل يستاهل يحكم البلاد وي ان شاء الله يستاهل فوطي عليه وانا وانت يا سي الكاز ان شاء الله تكون مليان انا راني نكون صريح معاك صريح على روحك اهدر على روحك فوالا صريح معاك ما نعرفكش علاش علاه اوليو بار اكزومبل تشري القناة الخبر ولا كابيتي وكاع. وي. انت ما حبوش يديروا لك الوراق. اوكان بابي. اوكان بابي. وي جو بو ريان اشتي. اسمح لي كاين دي جون. وي. كاين دي جون. كاين ولاد فاميليا. وي. وانت ان طون كوم دافير تقدر تخير الفاميليا من هنايا لشنف. ولا من شنف لهنايا. عندك دي بارامتر تخيرهم. علاش ما تشدش دي جون شومور انتيليكتويال. مساكنهم ضايعين تقدر دير مشروع باسمهم وي اسمح لي كي درت ميكانيسيان قلتوا لي لا ودروك راك باغي دير بنزين بالعسل ولا لا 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 خويا ادير في اسمي خويا نكاد رشيد فهمتي ولا لا؟ انا بدل 10 دراهم شوف ندير مشروع اسمع لي نضال اسمح لي لا لا نضال اسمح لي راك تناظر من اجل الشباب من اجل الشباب انا جاوبكم بكل شفافيه انا ما تخبيش روحي انا ما بديش كيما ويحيى ما تحكوت ما نلعبش انا نشري باسم تاعي سي بون اسم تاعي انا تاع شحت في فرنسا اي جاوب جاوب لا تدافع على المسلمين المهم ربي يعاونك اللي خلص على مناقبات في اوروبا فكان حتى واحد يديرها ربي يعاونك هذا الشيء لا موبيليزي الو اللي بغي يدار راح بي كان ما شوف هيا مدام هيا مالك تصغر يا انا درت واحد الكتاب
يسموه الدكتاتورية تاع بوتفليقة. مكل أجا جاوبك جاوبك خويا دوكي جاوبك جاوبك جاوبك. أنا واش كتبت في الكتاب؟ كتبت باللي سعيد هو رئيس لي كلشي بالاسم الرئيس عبد الزيد بوتفليقة كي كان رئيس. وعلى بالكم باللي شكون اللي فسد البلاد؟ سعيد وربعين سراق بصح سعيد الى انتليجون. وراك وراك ارواح ارواح لي هنا. شوف سعيد الي تخي انتليجون ارواح تاع شهدان ولا لا بادر حتى يا تكسحها يا تكسحها لي صوب صح لي صوب ميرسي بوكو سعيد الى انتليجون بادر حتى حاجه في اسم تاعو. جي شيرشي بارتو دار الى نبي دي بريتنو ودارو يعطيك صحة. شوف شوف انا الوحيد اللي كشفتهم باللي رامي سرقوا دراهم تاع الغاز بالواحد وثمانين ورامي خبوا دراهم في سويسرا بالواحد وثمانين. يا جماعة ما كان حتى راجل سياسي اللي قالكم باللي الغاز رامي دوه باطل فرنسا طاليان اسبانيا والبترول الامريكان راهي تديه باطل ثاني. ما كان حتى حقوقي ولا راجل سياسي في الجزائر اللي قال لكم هذه المعلومات. جو سوي لو سول هوم بوليتيك كي ديفوالي لي كونترا دو غاز افيك لي مولتي ناسيونال اترونجير. وانت شحال سرقت راشي؟ وانت شحال سرقت؟ وشحال درام سرقت انت؟ شوفوا نقول لكم ان سكري ولا لا؟ انا سرقت 1000 مليار دولار يا جماعه. 1000 مليار دولار سرقتها من الخزينه الجزائريه يا جماعة. نهار أعطينا منها برك يا جماعة يا جماعة. كنت وزير شوفوا أنا ما راني لا رئيس بلدية لا نائب لا وزير لا رئيس. بس الناس راهم يقولوا بلي سرقت 1000 مليار دولار. أنا اللي بديت الغاز باطل فرنسا. أنا اللي بديت بترول باطل الماريكان. يا جماعة يا جماعة يا جماعة لو كان أنا جيت سراق هاكم حاسبين بلي فرنسا تخليني الدور، هاكم حاسبين بلي امريكا تخليني الدور، هاكم حاسبين بلي اوروبا تخليني الدور. يا جماعه الحمد لله انا وليد فاميلا كيما انتوما. انا خاطيني الشر خاطيني السرقه خاطيني الخدعه. وكيما قلت لكم في بويره اي واحد يشوف بلي سرق دورو بالخزينه الجزائريه ولا خدعت الجزائر ديروا لي رصاصه في راسي هنايا. فهمتوني ولا لا؟ ونقولها لكم هنايا في تيجي وزو وبارك الله فيكم وشكرا على هذا الاستقبال. ودوكا لازم نروح زازكا ان شاء الله. لزوم مرحبا بك هنايا يا راشد نكاس. مرحبا بك في 48 ولايه وين تروح يرحبوا بك. الحمد لله شاويه ترقيه قاعدين باين راك هنا في بلاد القبائل في تيزي وزو. واحد ما يقدر يحوزك منا لي بوليسيني جوندارمي والو. واحد ما يحوزك منا راك محبوب عند الشعب وراك واثق من نفسك بلي ما سرقت حتى حاجه. الحمد لله باسكو هما كاع سرقوا 1500 مليار دولار ما باليش شحال. المهم دراهم قسمه يتعاود كاع العالم قسمه يتركب كاع الكراج في البحر صح على بكل طراسه. اسمح لي نقول لك حاجه راشد نكاس فهمت القضيه تاعك. رحت المجلس الدستوري انا كنت تما على بالي بلي خطفوك في الليله هذيك. كنت حاضر انا كنت حاضر في المجلس الدستوري في 3 مارس هاوليك سقسي عبد الصمد. انا راني ها قريب كل سمانة ندخل للبيرو ديالك نهضر مع لطفي هاوليك سفيان هاوليك سفيان نعرفهم ندوها ان شاء الله. الشعب الجزائري ما عليه غير يقول لك ما عليه غير يقول لك يعطيك الصحه كي شفت لنا كاع هذيك الاوراق تاع السرقه. البترول اللي راهو يروح باطل الغاز اللي راهو يروح باطل وكاع راهم يسرقوا في البلاد والمجتمع الجزائري ما هو استفاد والو ني في الخدمه ني والو. راح العائلات هنا برا العائلات تلقى متشردين ياكلوا من الزبل. اقسم بالله العلي العظيم غير عيني اللي شافت البارح غير يقلب وين هكذاك بومرداس والله غير من لابوبا اللي قلب. الكارثة على بالكم والله العظيم وربي يوفقك ان شاء الله يا ان شاء الله كل جميع ان شاء الله. ورانا معاك يا عيتي عطوا له الميكرو عطوا له الميكرو. لا لا هكاك بدنا نسمعك يا خويا. يا 18 اون بلوس اون ا سوفير اون ا سوفير زونتيي. جمعتو في عقبه وتجي ان شاء الله. اسمعني اسمعني. زونتيي بلوس دو 126 بيرسون. الله يرحمهم. اون دو لو غوند غوند اوماج باسكو سي ا كوز دو كون اون اي اريفي لا.
ça fait 20 ans qu'on souffre. Et la Kabylie était le symbole de la liberté. Et elle restera toujours comme ça. Et on demande aux autres régions de ne pas rentrer dans le jeu du racisme. On demande aux autres régions de ne pas rentrer dans ce jeu de masalhi des autres. On doit être solidaires entre nous. Parce qu'il n'y aura aucun intérêt qu'une tête qu'on a douée ou un qu'on a douée. On doit être solidaire. On n'a aucun intérêt. Oui, on a souffert. On a souffert énormément. La Kabylie a perdu 126 jeunes. Oui, bien sûr, Alhamdoulilah. Mais on demande à ce que la Kabylie et les autres régions soient solidaires entre eux. Ce drapeau n'est pas un drapeau de racisme, c'est un drapeau d'identité. On est amazigh, on est musulman ou autre chose, on doit s'aimer. Nos différences doivent être une richesse. Vous me comprenez, j'espère bien que les autres régions, même si je ne sais bien la vie, on espère bien qu'ils nous comprennent. Et via le live, vous avez arrivé à faire passer le message des jeunes. Pas juste votre message, mais le message de toute la jeunesse algérienne. Et c'est le plus important pour nous. Parce qu'on a été marginalisés, on a été oubliés. Ils nous ont fait immigrer. Ils ont fait tuer plus de 200 000 personnes pendant la décennie noire. Et plus les Haraga et les jeunes qui sont martyrisés par leur système. On espère bien un changement avec vous ou avec un autre. C'est plus important. Monsieur Bazouzine, c'est le bon allez. Parce qu'apparemment, on l'a dérangé aujourd'hui. Inch'Allah. Et on vous souhaite la bienvenue en Kabylie et dans toute la région. بارك الله فيك يعطيك الصحة يعطيك الصحة يا جماعة وراني بغيت وراه شوف واش نقول لك يا نقول لكم كاع مرحبا ولا سلامة 18 انيفرسير ديال المون دو الله يرحمه سي بوسا جيت لي هنا الله يرحمه نو نو ما دينيش هكا هكا ما دينيش تراحم في شهادة صح سي 54 اما 2000 صح باسكو سي 54 49 من بعد كي يجي واحد يقول لك هذا قبايلي ولا كاع انا خواه كاونتي هنا مرحبا بك اخوك الله يسلمك بارك الله فيك كاين اللي بعثوا جماعه هذوما معليش ولفتوا عليك انا نروح وين انا على بالي كاع بالبلطاجيه على بالي فيهم مرحبا بك انت هذه هي لا ديموكراسي يعطيك الصحه هذه هي نورمال نهضر واش الحب يعطيك الصحه رحت الحبس بما انا في 2000 الحمد لله مازال الحب للرجال للرجال الوطن تاع بلادنا تاع جدودنا قال كيمبا قاسم كيمبا لي زاكور دي بيو قال لك شبه الارض في الجزائر ما سمحوا لي كاونت ولايه يعطيكم الصحه بارك الله فيك انا جريبو جوست فا رابور مو 18 انيفرسير على لوكازيون دي 18 انيفرسير دي 132 مور ربي يرحمهم اللي ماتوا على هذا الشيء راني هنايا في مدينه تيزي وزو باه يعني نفكروهم وجامي جامي جامي يعودوا يقتلوا الشبيبة الجزائرية أو بالصفة يعني قبائل أو بالصفة شاوية أو بالصفة عرب أو بالصفة مزابيل أو بالصفة ترقيين حنا رانا دولة واحدة أمازيغيين ومسلمين وأي واحد نحترمه إي بلو جامي يوغا دي أساسينا كوم سو دو 2001 إي بلو جامي جيسبيغ كو لا في d'un Algérien sera bafoué comme cela a été le cas. Donc je présente toutes mes condoléances aux familles des victimes. La Yerham Shuhada, ou Tahia Jazair, Abaziria ou Abusliba. Espérez-vous que votre candidature soit acceptée prochainement. Inch'Allah. Parce que je boycotte les élections du 4 juillet. Yajma hein. Et puis Khabir, t'as 4 juillet, parce qu'on charge Yajma. Parce qu'on a balayé les bédouris. Anhar.